انجمن تاجران کیچ ءِ چیردستی ءَ کابینہ ءِ گچین کاری ءِ درگت ءَ ماں شاپور ہوٹل ءَ یک دیوانے برجم دارگ بوت۔ دیوان ءِ تہا تربت ءِ دکاندار مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ انجمن تاجران ءِ کابینہ بید ءِ مقابلہ گچین بوت۔ الیکشن ٹولی ءِ جار ءِ ردا اسحاق روشن دشتی کارمستر، غلام اعظم دشتی مزن کارگشاد گچین بوت۔ گڈسرا انجمن تاجران ءِ غلام اعظم دشتی ءُ اسحاق دشتی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اور ادے دکاندار ہمے مہنگائی ءَ چہ سک باز متاثر بوگا، آنی کاروبار متاثر بوگا۔ ما وتی دکاندار ہمے گوشگ لوٹیں کہ مہنگائی ءِ بدولت ءَ ٹیکسزانی وجہ ءَ وقت کہ شمئے کسٹمر کاں، ہما کسٹمران مطمئن بکنے کہ اے مہنگائی چے وجہ چہ اتکا اور آ سمجھائیں تو بکناں۔ اور دومی مستریں مسئلہ مئے شہر ءِ توکا یکے بجلی ءِ گی اور دومی مسئلہ ادے انٹرنیٹ ءِ گی۔ چو انٹرنیٹ ءِ نہ بوگ، موبائل انٹرنیٹ 3-4 سال مئے کرا بند ایں، مارا ایشی ءِ سرا سک باز نقصان بوگا ایں، چہ کہ انو ادا پی ٹی سی ایل ءِ یک نیٹ ءِ استے، آئی ءِ تار ءِ روچے خراب بی، 2-2 گھنٹہ، 3-3 گھنٹہ گار ایں، بلے وقتے موبائل نیٹ کہ مئے کرا بی بی، مئے ضرورت ایں، چہ کہ انو بینکنگ اچھی کار باں، اے انٹرنیٹ ءَ چہ باں، بغیر انٹرنیٹ ءَ ہچ نہ بی۔ مئے گونڈو اگاں اسکول ءَ وانگا، اے بھی بغیر انٹرنیٹ ءَ وانتو نہ کناں۔ انو سائنسی دور ءَ بغیر نیٹ ءَ ہچ کار نہ بی۔ ما حکومت وقت ءَ چہ وتی کابینہ ءِ توسط ءَ چہ انشاءاللہ مئے مرکزی کابینہ، انجمن تاجران اسلام آباد، انجمن تاجران کوئٹہ، انشاءاللہ ما آنی گوما بھی ریکویسٹ کناں اور آنی گوما ما رواں ننداں۔ اے مسئلہ ءِ سرا انشاءاللہ ما باز کوشش کناں کہ مئے مستریں مسئلہ ہمیش شہر ءِ واسطہ کہ ما دنیا چہ بالکل پشتاں، ما اے مئے مسئلہ، مین مسئلہ اے انٹرنیٹ ءِ حل کنگ بہ بیت۔ چہ پبلک ٹوائلٹ ءِ بارہ بھی ما شعیب صاحب ءَ گوں حال احوال کتا، آئی گوشتا ما اے مسئلہ حل کیں، ما جاگہانی کمو مسئلہ بوگا کہ جاگہ مئے شہر ءِ توکا نیست کہ اودا ٹوائلٹ ءِ نظام بہ بی۔ انو یبرے کہ کوشش کتگا ما پشت سائیڈا من کلا کار کنگا اور دیما بازار توکا ما کوشش کناں انشاءاللہ جاگہ شواز بکناں اور ٹوائلٹ بہ بی۔ ٹوائلٹ ضروری ہے انو بزنس ءِ واسطہ۔ اور دومی مسئلہ کہ ادے ہما ٹریفک نظام ءِ ما گوشاں اے بھی صحیح بہ بی، چہ کہ ایشانی صحیح بوگ ضروری ہے کہ اے مہ بنت مئے شہر خوبصورت بھی نہ بی، صفائی ءِ نظام ءِ ما ادے انتظامیہ گوشاں مئے شہر ءِ صفائی ءِ نظام ءَ بحال بکاں اور مئے شہر مئے شمئے درسانی، ما باید سجیں دکاندار بھی کوشش بکاں، وتی دکانداراں بھی گوشگ لوٹیں کہ شہر ءِ صفائی ءِ بارہ سک باز کوشش بکاں، وتی شہر ءَ صفا بکاں۔ گوں انشاءاللہ تعالی انجمن ءِ کہ ہرچ مسئلہ ءِ بنتے، چاہے کسانیں مسئلہ ءِ بی، چاہے گورنمنٹ ءِ گوما بی یا دکاندارانی وت مہ وتا بی، چاہے کرایہ ءِ مسئلہ بی، چاہے ٹریفک ءِ مسئلہ بی، چاہے یا دگہ ہرچ ڈولیں مسئلہ بی، انشاءاللہ تعالی ما آ دکاندارانی ہمراہیں و آہانی ہرچ ڈولیں مسئلہ حل کنگ ءِ واسطہ تیار ایں۔ بچا، اے انجمن کہ بنتا، اے انجمن تہنا استیں تاجرانی مسئلہان حل نہ کن۔ عوام ءِ ہر مسئلہ ءِ استیں کہ مثال انٹرنیٹ ءِ مسئلہ بہ بی، آ ہم انتظامیہ ما گپ جنیں اور انشاءاللہ کوشش کناں آئی ءِ حل کنگ ءِ۔ اور دومی استیں اے ڈیزل و پٹرول مرچی باندا استیں پورا 400 کلدار ءَ برزیں یک گیلنے کہ آ استیں چہ ایران و ایندگہ علاقہاں چہ کیتیں، نہ آئی ءَ را ٹیکسی پر، نہ چیزی پر، لیکن ہمدا مئے چیزی استیں مردمانی وجہ چی کسے زرت نہ کنگا ایں مرچی۔ آئی بارہ انشاءاللہ ما گپ جنیں۔ اور دومی استیں ہر وڑیں مسئلہ بہ بی، انجمن تاجران ءِ استیں دروازگ پچیں پر یکے واسطہ، چاہے استیں ٹرانسپورٹ ما چوش کتا کہ استیں، اودا ہم ٹکٹ بڑھتا۔ تو آودا بازیں مردمانی مشکلات ایں، پرچہ واحد ذریعہ استیں ٹرانسپورٹ ءَ، ہمے بساں۔ تو غریبی ءِ بزکاری شت کن۔ جہاز ءِ مرچی ٹکٹ 8000 ءَ بردے۔ ہر یک مردمی شت نہ کن، بغیر ایمرجنسی یا مجبوری ءَ۔ تو ما کوشش کناں کہ ہرچی ادا مئے علاقہ ءِ ٹرانسپورٹر استاں، آہانی گوما ہم ملاقات کناں اور ما کوشش کناں کہ آ وتی استیں بسانی ٹکٹ ءَ مناسب بکناں یا کم کمتر بکناں۔ اور انشاءاللہ ما کوشش کناں مئے گپا زوراں، پرچا کہ مئے درو استیں واقفیں مردماں اور ہم تاجراں۔ اور ما کوشش کناں کہ ما وتی مسئلہ تاجرانیاں ہر وقت حل بکناں اور ما آہانی واسطہ اوشتاتگاں ہر وقت انشاءاللہ۔ آئی خدمت واسطہ ما اوشتاتگاں انشاءاللہ۔ بے فکر بباں اور تاجر گیشاں چہ گیش ہر چیز کہ استاں آ وتارا رجسٹر بکناں۔ کسی وتارا رجسٹر نہ کو، اے گپ ما بالکل گوشاں کہ آئیگی استیں آ مئے برات ایں، بلے آ گلگ مکن۔ انشاءاللہ ما آئی گوما گون گوں، بلے بہتر ہمیش ایں کہ انجمن تاجران تربت آرا مضبوط بکن۔ کابینہ چی تعلقدار منی عہدہ ایں پریس سیکرٹری اور ما انجمن تاجران نوکی کابینہ سلیکٹ بوتگوں۔ انشاءاللہ مئے کوشش بی کہ ما ادا تاجر برادری ءَ را گیشاں چہ گیش شرتر بہتر طریقہ ءَ سہولت بدیاں۔ گڈسرا انجمن تاجران ءِ گوستگیں کارمستر ہدا مرزی حاجی شیر محمد جسکی ءِ کرد ساڑاہگ بوت۔ عکسکش بلال باریوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔